السلام عليكم ورحمة الله وبركاته. قناة يوميات أم حبيبة أسوان ترحب بيكم حبايب ومشاهدين ومتابعين من جميع أنحاء العالم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا طيبا مبارك فيه. حبايبي الله يسعدكم يا رب العالمين، سعادة لا تنتهي. سبحان الله ولا إله إلا الله والحمد لله والله أكبر، استغفر الله العظيم وأتوب إليه. منورين جميعا، الله يسعدكم يا رب العالمين، سعادة الدارين. سبحان الله ولا إله إلا الله والحمد لله والله أكبر. منورين جميعا، الله يسعدكم يا رب العالمين، سعادة الدارين. سبحان الله ولا إله إلا الله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا طيبا مبارك فيه. اللهم ارزقنا يا رب العالمين رزقا حلالا طيبا مبارك فيه. أنا نزلت النهارده أسوان وقلت إيه إن أنا أبص أوقف على النيل شوية كده وأصور ليكم شوية من النيل. ربنا يجبر بخاطرنا وخاطركم يا رب العالمين، ويسعدنا ويسعدكم يا رب. اللهم آمين يا رب العالمين. اللهم لك الحمد والشكر يا رب العالمين. ربنا يرزقنا ويرزقكم يا رب. بصوا شايفين بقى منظر الجبال، الجبال اللي ورا البيوت اللي على البحر. شايفين المدينة اللي على البحر. الله يرزقنا يا رب العالمين ويرزقكم يا رب من حيث لا ندري ولا نحتسب. اللهم آمين. اللهم لك الحمد والشكر يا رب العالمين حتى ينتهي جلال وجهك الكريم يا رب العالمين. اللهم آمين. ربنا يرزقنا يا رب ويرزقكم ويسعدكم يا رب سعادة الدارين. اللهم لك الحمد والشكر يا رب. آمين يا رب العالمين. سبحان الله ولا إله إلا الله. شايفين بقى منظر البحر والسفن بالنهار شكله ازاي جميل. بسم الله ما شاء الله. اللهم آمين يا رب العالمين. بصوا شايفين منظر البيوت اللي عند اللي على الضفة التانية من النيل. المنظر جميل ورائع. وطبعا زي ما انتم عارفين أسوان بلد السحر والجمال، كله بيجيها من جميع أنحاء العالم. اللهم لك الحمد والشكر يا رب العالمين. بلدنا جميلة وحلوة، ربنا يرزقكم يا رب ويرزقنا ويجعل لنا الخير يا رب العالمين أينما كنا. اللهم لك الحمد والشكر يا رب العالمين. آمين يا رب. سبحان الله ولا إله إلا الله. لا إله إلا الله محمد رسول الله. منظر المدينة اللي على الشط دي جميلة مع المية والسفن، ووراهم بقى مقبرة أخا خان في الناحية اللي هناك دي، وفي فندق برضو صغير جنبيهم اللي عليه الأعلام ده هناك، والسفينة. بسم الله ما شاء الله ولا حول ولا قوة إلا بالله. اللهم لك الحمد والشكر يا رب العالمين. سبحانك يا رب مالك الملك. جمال الطبيعة جميلة. يعني منظر الطبيعة جميل، والمنظر البيور بتاعها جميل. المدينة اللي هي اسمها الجزيرة دي، الجزيرة الغرب للمية. بسم الله ما شاء الله، يعني اللهم بارك. ربنا يسترها معنا يا رب العالمين ومعكم جميعا، ويجعل لنا الخير والبركة أينما كنا يا رب العالمين. بسم الله الذي لا يضر مع اسمه شيئا في الأرض ولا في السماء وهو السميع العليم. اللهم لك الحمد والشكر يا رب العالمين. جميلة فعلا، بسم الله ما شاء الله. منظر المدينة ما شاء الله جميل. ولما بنروح نعدي على فكرة الناحية التانية المنظر بيعجبنا خالص جدا. المنظر يعني بيعجبنا، ما شاء الله. يعني لما بنروح بقى بنستمتع بالقعدة هناك ما شاء الله، يعني اللهم بارك، بنستمتع بيها، جميلة جدا. الحمد لله ولله الحمد. ربنا يرزقنا يا رب العالمين ويرزقكم يا رب جميعا. اللهم آمين يا رب العالمين. حبايبي الله يسعدكم يا رب سعادة لا تنتهي، ويرزقنا ويرزقكم يا رب المولى عز وجل. بسم الله ما شاء الله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ربنا يكرمنا يا رب العالمين، وإن شاء الله كل يوم جديد مع قناة يوميات أم حبيبة. وكل يوم مكان أجمل وأجمل في أسوان. اللهم آمين يا رب العالمين. إن شاء الله كده كل يوم مكان أجمل وأجمل لأجل حبايبنا الحلوين. الله يسعدكم يا رب ويجبر بخاطركم المولى عز وجل. ربنا يسعدنا يا رب العالمين ويسعدكم سعادة لا تنتهي، ويجعل لكم الخير والبركة أينما كنتم يا رب العالمين. اللهم آمين يا رب. سبحان الله ولا إله إلا الله الحمد لله والله أكبر. بصوا بقى المنظر، بسم الله جميل ما شاء الله، اللهم أكبر، الله أكبر، الله أكبر، منظر جميل جدا. بدعوكم حبايبي وأصحابي لزيارة لأسوان، أجمل مكان في العالم، أسوان أرض ناس طيبين.